مجھ میں کب باقی رہے ہوش و حواس وہ گھنی پلکیں جو بوجھل ہو چلی. مجھ میں کب باقی رہے ہوش و حواس وہ گھنی پلکیں جو بوجھل ہو چلی. کھینچنی تھی اپنی تصویریں جنوں، کھینچنی تھی اپنی تصویریں جنوں، بیٹھے بیٹھے اس کی زلفیں کھینچ لی. کیا کہنے. تم جب آؤ گی تو کھویا ہوا پاؤ گی مجھے. میری تنہائی میں خوابوں کے سوا کچھ بھی نہیں. میرے کمرے کو سجانے کی تمنا ہے تمہیں. میرے کمرے میں کتابوں کے سوا کچھ نہیں. میرے کمرے میں. ٹھیک ہے خود کو ہم بدلتے ہیں، خود کو ہم بدلتے ہیں، شکریہ مشورت کا چلتے ہیں. میں نے ہر بار تجھ سے ملتے وقت تجھ سے ملنے کی آرزو کی ہے. تیرے جانے کے بعد بھی میں نے فراز جانی، تیرے جانے کے بعد بھی میں نے تیری خوشبو سے گفتگو کی. بہت اچھا ہے. آدمی کو ہے زمانے سے گلا، آدمی کو ہے زمانے سے گلا، یہ زمانہ تو خدا کا بھی نہیں. یہ تیرے خط، تیری خوشبو، یہ تیرے خواب و خیال متائے جاں ہیں تیرے قول اور قسم کی طرح. گزشتہ سال انہیں میں نے گن کے رکھا تھا، گزشتہ سال انہیں میں نے گن کے رکھا تھا کسی غریب کی جوڑی ہوئی رقم کی طرح. اب سنیے جناب کہ پہلے ہمارے ذہن میں حسن کی ایک مثال تھی، پہلے ہمارے ذہن میں، اب تو ہمارے ذہن میں کوئی مثال نہیں. کیا کہنے. اس کی امید ناز کا ہم سے یہ مان تھا کہ آپ، اس کی امید ناز کا ہم سے یہ مان تھا کہ آپ عمر گزار دیجئے. عمر گزار دی گئی. یار سن لو شعر، ہم فقیر آدمی ہیں، غریب آدمی ہیں، ہم تو کچھ بھی نہیں ہے، ہم شاعر نہیں ہیں. بے دلی کیا یوں ہی دن گزر جائیں گے، صرف زندہ رہے ہم تو مر جائیں گے. اس کے پہلو سے لگ کے چلتے ہیں ہم، کہیں ٹالنے سے ٹل. کیا کہنے. ٹھیک ہے خود کو ہم بدلتے ہیں، خود کو ہم بدلتے ہیں، شکریہ مشورت کا چلتے ہیں. کیا کہنے. میں سید ہونے لیا ہوں. وہ جو تعمیر ہونے والی تھی، وہ جو تعمیر ہونے والی تھی، لگ گئی آگ اس عمارت میں. کیا کہنے. جو میرا خواب ہے جسے میں کبھی نہیں پا سکتا، اور میرا گھر، میری بیوی، میرے بچے سب مر گئے. میں تباہ ہو کر آیا ہوں. یہ حسری کی بات ہے. یہ مجھے چین کیوں نہیں پتا، یہ مجھے چین کیوں نہیں پتا. ایک ہی شخص تھا جہان میں کیا، یہ مجھے چین کیوں نہیں پتا. ایک ہی شخص تھا جہان میں. تو میرا حوصلہ تو دیکھ، داد تو دے کہ اب مجھے. تو میرا حوصلہ تو دیکھ، داد تو دے کہ اب مجھے شوق کمال بھی نہیں، خوف زوال بھی. کیا کہنے. حویلی تھی، کیا غزل ہے. ایک حویلی تھی، ایک حویلی تھی دل محلے میں، دل محلے. ایک حویلی تھی، ایک حویلی تھی دل محلے میں. اب وہ ویران ہو. کیسے کہیں کہ تجھ کو بھی ہم سے ہے واسطہ کوئی، کیسے کہیں کہ تجھ کو بھی ہم سے ہے واسطہ کوئی. تو نے تو ہم سے آج تک کوئی گلہ نہیں کیا. کیا. وہ جو نہانے والا ہے نا، اس سے ہم کو مطلب تھا. آنے والوں سے کیا مطلب، آتے ہیں آتے ہوں گے. واہ واہ. خائے عزیزاں بات یہ ہے، بھلا گھاٹے کا سودا
करें हम, और हमारी ही तमन्ना क्यों करो तुम, तुम्हारी ही तमन्ना क्यों करें हम। जो जबान पे लानत वो जोड़ेले पे लानत। उसकी गली से उठ के मैं आन पड़ा था अपने घर, उसकी गली से उठ के मैं आन पड़ा था अपने घर। एक गली की बात थी और गली गली गई। है वो बेचारगी का हाल, भाई ये भी एक गुरुओं की तकदीर है, सुन लो। है वो बेचारगी का हाल कि हम हर किसी को सलाम कर रहे हैं। एक ही सानेहा तो है और वो ये कि आज तक बात नहीं कही गई, बात नहीं सुनी गई। क्या कहने? अजब था उसकी दिलदारी का अंदाज, अजब था उसकी दिलदारी का अंदाज। वो बरसों बाद जब मुझसे मिला है, भला मैं पूछता उससे तो कैसे, भला मैं पूछता उससे तो कैसे, बताए जान तुम्हारा नाम क्या है। यूं जो तकता है आसमान को तू, यूं जो तकता है कोई रहता है आसमान में क्या। रिश्ते दिल तेरे जमाने में रस्म ही क्या निभानी होती। मुस्कुराए हम उससे मिलते वक्त, मुस्कुराए हम उससे मिलते वक्त रोना पड़ते अगर खुशी होती। बोलते क्यों नहीं मेरे हक में सलीम, बोलते क्यों नहीं मेरे हक में। बावले पड़ गए जबान में क्या। That's my element. I like dark skins. जो सब कुछ मैं कर देता है दिल से, वो नशा कुछ ज्यादा कर लिया क्या। बहुत नजदीक आते जा रहे हो, बहुत नजदीक आते जा रहे हो, बिछड़ने का इरादा कर लिया क्या। जाने किसकी आंखों से बहते हैं आंसू मुझ में, जाने किसकी आंखों से बहते हैं आंसू मुझ में। मैं तो एक जहन्नम हूँ, मैं तो एक जहन्नम हूँ, क्यों रहता है तू मुझ में। आदमी को है जमाने से गिला, आदमी को है जमाने से गिला, ये जमाना तो खुदा का भी नहीं। जो लिखे जाते रहे औरों के नाम, जो लिखे जाते रहे औरों के नाम, मेरे वो खत भी तुम्हारे नाम हैं। कि पहले हमारे ज़हन में हुस्न की एक मिसाल थी, पहले हमारे ज़हन में, अब तो हमारे ज़हन में कोई मिसाल नहीं। क्या कहने? जो सब कुछ मैं कर देता है दिल से, वो नशा कुछ ज्यादा कर लिया क्या। बहुत नजदीक आते जा रहे हो, बहुत नजदीक आते जा रहे हो, बिछड़ने का इरादा कर लिया क्या। बहुत बिछड़ने का इरादा कर लिया क्या।